حضور جا ديوانو، آمينه جي لال سان جي محبت ڪئي آ، خدا جو قسم آ گنهگار ڀلي هجي. استاد فرمائيندا ها، امير المجاهدين علامه حافظ خادم حسين رضوي نور الله مرقده، اهي نبي جا عاشق صادق جنهن جي جنازي ۾ هن دجالي دور ۾ پوڻا ٻه ڪروڙ مسلمان شريڪ ٿيا ها بابا. ان فقير فرمايو هو، فرمائيندا ها ته بابا الله تبارڪ و تعالي گنهگار کي معافي ڏيندو پر غدار کي معافي ڪونه ملندي. مٺل سائين گنهگار ضرور آهيون پر امتي مديني واري سائين جا آهيون. هي سيالڪوٽ ۾ پنجاب جو هڪڙو ضلعو آ سيالڪوٽ وڏو شهر آ اتون جا عالم ٿي گذريا آهن علامه مفتي ضياء الله قادري صاحب وڏا عالم. اڳي دور هوندو هو بابا هي موبائل نه هوندا ها اڄ ڪلهه موبائل اچي ويا ماڻهو فون ڪري چوندو آ ته فلاڻي تاريخ تي نعت خوان کي چوندو اچي وڃجو مولوي صاحب اچي ويندو ايڪو سونڊ يعني هڪو ماڻهو ويٺو هوندو اوطاق تي ايڪو سونڊ به بڪ ٿي ويندو ٽينٽ به بڪ ٿي ويندو مولوي به بڪ ٿي ويندو نعت خوان به جهٽڪي ۾ ڪم ٿي ويندا پر مٺا سائين اڳي عالمن ڏي ماڻهو ويندا ها عالمن کان ٽيم وٺي ايندا ها. سائين مفتي ضياء الله قادري صاحب ڏي وهاڙي جي علاقي کان توجه سان ٻڌو وهاڙي جي علاقي کان ڪي نوجوان ويا يا اسان جي هن انجمن جا نوجوان آهن الله ڪري هي جوان سلامت هجن يارو دنيا ۾ ڪنهن کي ڪا پچر لڳل آ ڪنهن کي ڪا پچر آهي ڪنهن کي پا ڪا پچر آهي پر انجمن غلامان مصطفيٰ جا جملا ڪارڪنان ذمه داران ڪروڙها مبارڪباد جا مستحق آهن جو الله انهن کي شب و روز آمنه جي لال جي ذڪر جي پچ ٿي چئي آهي. اٿن ويهن تا ته محبوب جي ذڪر جو فڪر آهي. الله ڪريم انهن جون محنتون قبول فرمائي. نوجوان اٿون جا وهاڙي جا سيالڪوٽ ويا مفتي صاحب ڪو ٽائيم وٺڻ. سائين اسان کي ٽائيم ڏيو اسان جلسو ڪنداسين ميلاد جو. فرمايون ٺيڪ آ. فلان تاريخ، فلان ٽائيم توهان جي علائقي مان پهچي ويندم، توهان انتظام مڪمل رکجو. جڏهن اهو ٽائيم آيو ان تاريخ تي ان ٽائيم تي سيالڪوٽ کان علامه ضياء الله قادري صاحب وڏا عالم آهن، اتو هلي ڪري وهاڙي جي علائقي ۾ آيا، نوجوانن سان ملاقات ٿي، ٻه چار نوجوان آيا، اهي سائين جو ڪرايو کڻي ڪري هٿ ۾ ڏنو، چيس هي وٺو، توهان کي اجازت آ گهر وڃو، بابا ڇو؟ ايڏي محبت کان ٽائيم به وٺي آيو، نه ڪو انتظام آ نه ڪجهه، جلسو ڇو نه ٿا ڪيو؟ انهن چيو سائين اصل مسئلو اهو آ، اسان جي علائقي ۾ رهندا آهن قادياني، جيڪي نبي سائين جي ختم نبوت جا منڪر آهن، اهي آهن داٻي وارا، طاقت وارا، انهن اسان ڏي چوائي موڪليو آ، جيڪڏهن توهان ميلاد ڪيو، جلسو ڪيو، اسان توهان سان وڙهنداسين، تڪليف ڏينداسين، لهٰذا جلسو نه ڪجو، ميلاد نه ڪجو، اسان هيڻا آهيون، ڪمزور آهيون، غريب آهيون، انهي جي لاء نه ٿا ڪيون. مفتي صاحب اهو ڪرايو واپس ڪري ڏنن، فرمايو، بيٽي اب تمهارا ڪام نهين هي، اب ميرا ڪام هي. اب تمهارا ڪام نهين، اب ميرا ڪام هي، جب تڪ مين آمنه ڪي لال ڪا ذڪر يهان پر بيان نهين ڪرون گا، اگر ميري سر مين سانسين چل رهي هين تو يه فقير ضياء الله قادري واپس نهين جائي گا. مار تو سکتا هي ليڪن آمنه ڪي لال ڪا ذڪر ڪر ڪي ڦر جائي گا. پڇا ڪيون نوجوانن کان، ڀلا ٻڌايو توهان جي علائقي ۾ هتي ڪو نالي وارو رهندو آ جنهن جو داٻو هجي، جنهن کان ماڻهو ڊڄندا هجن؟ ڪنهن ٻڌايو سائين ها اسان جي علائقي ۾ هڪڙو ڊاڪو رهندو آ جنهن جو نالو آ نورا ڊاڪو، وڏو نالو اٿس، وڏو داٻو اٿس، ماڻهن جي نالي کان ڪنبندا هن. علامه ضياء الله قادري صاحب ٻه چار نوجوان ورتا، فرمايو هلو ان نوري ڊاڪو ڏي هلون ٿا. جڏهن ان جي اوطاق تي آيا، بيٺڪ تي آيا، هيڪر اهو ڊاڪو ڏسي پريشان ٿي ويو، الله خير ڪري مولوي الائي ڪيئن اچي ويا. جڏهن ملاقات ٿي، مفتي صاحب ان نوري ڊاڪو کي چيو، اي نورا ڊاڪو، تون چور ضرور آهين، ڊاڪو ضرور آهين، ڌاڙيل ضرور آهين، پر سچ ٻڌاء امتي ڪنهن جو آهين؟ نوري ڊاڪو جي اکين مان ڳوڙها نڪري آيا، قبلا مان چور ڊاڪو ضرور آهيان، پر امتي ته ميلاد واري گهوٽ جو آهيان، امتي ته مديني واري سائين جو آهيان. مفتي صاحب ان نوري ڊاڪو کي چيو، اي نورا ڊاڪو، تون محبوب جو امتي آهين، هي تنهنجي علائقي ۾ قادياني ڪتا حضور جو ميلاد نٿا پيا. پيش ڪرڻ ڏين، بيان نٿا ڪرڻ ڏين، حضور جي شان کان منع ڪن ٿا. تو پنهنجو هٿيار ڪڏهن پيٽ جي لاء کنيو، ڪڏهن دنيا دولت جي لاء کنيو، ڪڏهن رعب ۽ دٻدٻي جي لاء کنيو، اڄ پنهنجي هٿيار کي حضور جي عزت جي لاء کڻي ڏيکار. نورو ڊاڪو چوي ٿو، سائين گنهگار ضرور آهيان ليڪن غدار مين ڪوئي ني. گنهگار ضرور آهيان پر غدار ناهيان. گهٻرايو نه مان هلان ٿو. هٿيار کنئي، ٻه چار دوست ورتئين، جاتي جلسو رکيل اتي آيا. مفتي صاحب کي چيائين چل تون تقرير ڪر، هڪ ڪلاڪ، ٻه ڪلاڪ، ٽي ڪلاڪ، جيترو ڪرڻو ٿي خطاب ڪر، مان ٻاهر بيٺو آهيان، ڏسان ٿو ڪير آهي جيڪو اسان جي نبي جي شان کان منع ڪري ٿو. او منهنجي محبوب جا غلام، رسول الله جا ديوانا، هاڻي توجه سان ٻڌجان، رات جو جڏهن پروگرام ختم ٿيو آ، محفل پاڪ ختم ٿي آ، هر ڪوئي پنهنجي گهر هليو ويو آ، هڪ سال، ٻه سال، ٽي سال، چار سال، پنج سال، ڪئي سالن کان بعد انهي مفتي ضياء الله قادري صاحب جيڪو سيالڪوٽ جو هيو، ان ڏي ڪو مهمان آيو آ، جنهن دروازو کڙڪايو، دروازو کوليائون، اڇي ڏاڙهي آ، مٿي تي دستار آ، هٿ ۾ تسبيح آ، مهمان کي اندر وٺي آيا، ملاقات ٿي، حال حويلا ٿيا، تعارف ڪرائن ٿا، پڇا ڪيون، بابا تسان ڪون؟ تم ڪون هو؟ توهان ڪير آهيو؟ هو چوي ٿو سائين مين نورا ڊاڪو. ويهاڙي نه آيا هيو، اوتي مون ڏي آيا هيو، مان چور هيم، ڊاڪو هيم، مين نورا ڊاڪو. مفتي صاحب چيو نورا ڊاڪو ته مٿي کان اگهاڙو هيو، ڏاڙهي ڪوڙ هيو، تون ته ڪو الله جو ولي نظرين ٿو. نوري ڊاڪو جي اکين مان ڳوڙها نڪري آيا. عرض ڪري ٿو قبلا واقعي هيم گنهگار، هيم بدڪار، هيم سياهڪار، پر جڏهن توهان اسان جي علائقي ۾ آيا هيو حضور جي ميلاد جي لاء، مان هٿيار کي حضور جي عزت جي لاء کنيو هو. رات جو پروگرام ختم ٿيو، هر ڪوئي پنهنجي گهر هليو ويو. جڏهن مان پنهنجي گهر آيم، بستري تي ستم، اک اک سان لڳي، قسمت جاڳي اٿي، مين سو جائون يا مصطفيٰ ڪهتي ڪهتي، کلي آنک صلي عليٰ ڪهتي ڪهتي. اک اک سان لڳي يا آمنه جا لال تشريف فرما ٿيا، نبي سائين سيني سان لڳايو، آمنه جي لال فرمايو، اي نورا ڊاڪو، هئين ته چور، ڊاڪو، ڌاڙيل، پر تون محبوب سان مون سان وفا ڪئي آهي، اڄ کان بعد تون چور نه، اڄ کان بعد تون ڌاڙيل نه، اڄ کان بعد تون الله جو ولي آهين. اي منهنجي محبوب جا غلام، رسول الله جا ديوانا، آمنه جي لال جو ڪلمو پڙهڻ وارا، محبوب جي ميلاد ۾ اچڻ وارا، حضور سان جيڪو پيار ڪندو وا، آقا ان جي مٿان ڪرم فرمائيندا آهن، ڀلي گنهگار هجي. اسان به چوندا آهيون سڀ پارت ٿئي پڳدار سڄڻ سڀ پارت ٿئي آخري گهڙي آ سڀ پارت ٿئي پڳدار سڄڻ او منهنجا سهڻا نبي نگدار سڄڻ سڀ پارت ٿئي. ڪوپرن مٿان ڪيئن ڀال ڪيا، وڏا لطف لکي لڄپال ڪيا، او جن سائڻ بڻجي سوال ڪيا، ٿيا تن جا ٻيڙا پار، سڄڻ سڀ پارت ڪئي. عاشق چوي ٿو، تون بيوان جي. واء مٺا تون بي زورن جو بچاء مٺا او هڪ وار اڳڻ تي آء مٺا هڪ وار اڳڻ تي آء مٺا سن سڏڙا يتيمن يار سڏڻ سڀ پارت ٿي او تنهنجو قدر ڪيو. سلمان سچي، صديق عمر عثمان چچي، او سهڻي حضرت حيدر جوان سچي، تو تان گهور ڪيو گهر بار، سڄڻ سڀ پارت ٿئي. الله محبوب جي محبت نصيب فرمائي. حضور سان پيار ڪيو. محبوب عليه الصلوة والسلام جا ديوانو. نماز جي پابندي ڪيو، قرآن مجيد جي تلاوت ڪيو، والدين جو ادب و احترام ڪيو، پاڙيسرين جي حقن جو خيال ڪيو، حقوق الله حقوق العباد جو خيال ڪيو. الله ڪندو جڏهن توهان اسان الله رسول کي راضي ڪنداسين پوء توهان اسان جو جيئڻ به مدينو آ ته مرڻ به مدينو آ. ميلاد جي اچڻ جو مقصد اهو ئي آهي يعني ميلاد شريف جو ميلاد ۾ اچون حضور جي دين جو پيغام کڻي وڃون. محبوب سان پيار ڪيو ۽ محبوب جن شين سان پيار ڪيو اسان به انهي سان پيار ڪيو. حضور جي آل سان پيار ڪيو محبوب جي آهي. حضور جي اصحاب سان پيار ڪيو حضور جي آهي. الله جي محبوب جيڪو قرآن ڏنو آهي انهي قرآن سان پيار ڪيو. جيڪا نماز ڏني آهي انهي نماز سان پيار ڪيو. الله جي محبوب جيئن ابي اما جو ادب سيکاريو آهي ائين ادب ڪيو. جيئن وڏڙن جو ادب سيکاريو آهي ائين وڏڙن جو ادب ڪيو. خدا جو قسم آ جڏهن توهان سان انهن شين تي عمل ڪنداسين هي معاشرو تو اسان جو مدني معاشرو بڻجي ويندو. برڪتن وارو معاشرو بڻجي ويندو. الله حضور جي محبت نصيب فرمائي. حضرت محمد صلي الله عليه وسلم ڪي جشن آمد ڪا دن منانا ثواب هي يا سنت؟ ثواب هي تو ڪس صحابي ني منايا، سنت هي تو ڪسي صحابي ني ڪس صحابي ڪو بنايا، اگر يه ثواب هي تو قرآن پاڪ مين سي يا احاديث مين سي. ميلاد شريف جي باري ۾ بابا هي اصل ۾ سوال آ. ياد رکو نبي پاڪ صلي الله عليه وسلم جو ميلاد ملهائڻ هي ته سوال ۾ آيل آهي صحابي پر صحابه ته بعد جي ڳالهه آهي نه خود خدا حضور جو ميلاد ملهايو آهي سمجهو جيڪو چوي ٿو صحابه کان صحابه ته محبوب کان بعد آهن نه خود خدا حضور جو ميلاد ملهايو آ ميلاد چوندا ڇا کي هن ميلاد جي تعريف اسان ڪنداسي ميلاد جي تعريف اهي نه ڪندا جيڪي ميلاد جا منڪر آهن. ميلاد چئبو آهي الله جي محبوب جي آمد جو، بعثت جو ذڪر ڪرڻ. هر انهي محفل کي محفل ميلاد چئبو آ، جنهن ۾ الله جي محبوب جو ذڪر ڪيو وڃي يا حضور جي نسبتن جو ذڪر ڪيو وڃي، اهي عام آهن. منهنجي آقا ڪريم جي آمد جو ذڪر هجي، حضور جي بعثت جو ذڪر هجي، حضور جي رسالت نورانيت جو ذڪر هجي، آقا ڪريم جي معجزات جو ذڪر هجي، اي منهنجي محبوب جا غلامو! الله جو قرآن حضور جي آمد جي چرچي سان ڀريل آهي. رب العالمين ڪئي مقام تي آمنه جي لال جي آمد جو تذڪرو فرمايو آهي. الله تعالي ڪٿي فرمايو، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم الله تعالي ٻئي مقام تي حضور جي آمد جو ذڪر هي ڪيو آ يا اهل الڪتاب قد جاءڪم رسولنا يبين لڪم ڪثيرا مما ڪنتم تخفون من الڪتاب ويعفو عن ڪثير قد جاءڪم من الله نور وڪتاب مبين الله ڪريم قرآن مجيد ۾ بار بار حضور جي آمد جو تذڪرو فرمايو آهي. محبوبن ڪريمن جي آمد جو ذڪر انهي کي ئي ميلاد چئبو آهي. حضور جي اچڻ جو تذڪرو ڪر اي منهنجي محبوب جا غلامو. حديث مبارڪه ۾ موجود آهي. آمنه جا لال هڪڙي ڏهاڙي حضرت ابو درداء صحابي رسول آهن، انهي سان گڏ اهي ٻاهر نڪتا هن. هڪڙي انصاري صحابي جنهن جو نالو حضرت عامر انصاري آ، انهي جي گهر مان ڪو آواز اچي ٿو، آمنه جا لال حضرت ابو درداء کي فرمائن ٿا هل ته اندر هلون. جڏهن اندر آيا، حضرت عامر انصاري ننڍڙي ٻالڙن کي ويهاري حضور جو ميلاد پڙهندو ويٺو آهي. نبي سائين پڇا ڪئي آ، اي عامر ڇا پيو ڪرين؟ حضرت عامر انصاري عرض ڪيو آ، يا رسول الله! اڄ سومر جو ڏهاڙو آ ۽ سومر جي ڏهاڙي تي اوهان جي آمد ٿي هئي. مان پنهنجي ٻچڙن کي ويهاري ڪري توهان جو ميلاد بيان. بيان ڪري رهيو آهيان. اي منهنجي محبوب جا غلامو هوڏو صحابي حضور جو ميلاد بيان ڪري ٿو ۽ هوڏو انهي ٽيم آمنه جا لال تشريف فرما ٿيا. نبي سائين ائين نه فرمايو ته پنهنجي ٻچن کي ننڍن وڏن کي ويهاري ڪري منهنجي آمد جو تذڪرو ڪرڻ معاذ الله بدعت آ، شرڪ آ، ناجائز آ، حرام آ. ٻڌجو آمنه جي لال ڇا فرمايو آ، يا عامرو ان الله تعالي قد فتح لک ابواب رحمتک والملائڪة ڪلهم يستغفرون لک. آمنه جي لال فرمايو، اي عامر انصاري تون پنهنجي گهر ۾ ويهي ڪري پنهنجي ٻچن کي منهنجو ميلاد بيان ڪرين ٿو، رب العالمين تنهنجي لاء آسمانن ۾ پنهنجي رحمت جا در کولي ڇڏيا آهن. والملائڪة ڪلهم يستغفرون لک ۽ الله ڪريم جا هڙئي فرشتا تنهنجي لاء بخشش جون دعائون گهري رهيا آهن. اي منهنجي محبوب جا غلامو! مولانا اشرف علي ٿانوي جيڪو ديوبند حضرات جو سرخيل مولوي آهي، انهن جي ڪتاب مون وٽ موجود آ، قصص الاڪابر حصص الاڪابر، مان اماڙي ۾ ويٺو آهيان، ڪنهن کي حوالي جي ضرورت يا حوالي جو ذمه دار مان آهيان. انهي ۾ لکيو ته هڪ مولوي صاحب محبوب جو ميلاد ڪندو هو، ڪنهن ان کان پڇا ڪئي ته بابا توهان ميلاد ڇو ڪندا آهيو نبي سائين جو؟ ته انهي ٻڌايو انهي جي ڪري جو منهنجو مديني واري سائين سان پيار گهڻو آهي. ته مولانا اشرف علي ٿانوي لکيو آهي ته بابا ٺيڪ آ جنهن جو جنهن سان گهڻو پيار هوندو آهي اهو انهي جو ذڪر ڪندو رهندو آهي. بابا جيڪڏهن انهن جا پيار ڪن اهو جائز آهي ۽ جيڪڏهن اسان پيار ڪريون ته اهو ناجائز آهي. اي منهنجي محبوب جا غلام اي رسول الله جا ديوانا الله تعالي فرمايو واما بنعمت ربک فحدث الله ڪريم فرمايو منهنجي نعمتن جو خوب چرچو ڪيو. الله ڪريم فرمايو منهنجي نعمتن جو چرچو ڪيو، خوب چرچو ڪيو ۽ انهي نعمت جي متعلق حضرت سيدنا عباس رضي الله تعالٰي عنه کان جڏهن پڇا ڪئي وئي، بخاري شريف ۾ موجود آ، پاڻ فرمايو نعمت محمد صلي الله عليه وسلم الله ڪريم جي نعمت جي باري ۾ جيڪڏهن پڇو ٿا ته رب جي نعمت ٻيو ڪوئي ناهي، الله جي وڏي ۾ وڏي نعمت الله جا محبوب مديني وارا سائين آهن. يار جيڪڏهن ڇوٽي وڏي نعمت ملي پٽ گهر ۾ ملي خوشي ڪيون ڇو ته نعمت آهي جيڪڏهن ڪار ملي پوء شيون به رهنداسين عزيزن قريبن ۾ جيڪڏهن ٻني ٻارو مليو ته اها به رب جي نعمت آ پوء ڳوٺ ۾ شيون ورهائينداسين ڇو ته بابا رب جي نعمت ملي آ يار هي هڙئي نعمتون گهٽ آهن پر مديني وارا سائين سڀني نعمتن جي جان آهن. هر خدا جون مهربانيون آ مگر هڪڙي گهڙي ائين ڀلا محبوب پنهنجو ڪهين ڏنو ڪنهن کي کڻي هر خدا جو مهربانيون آ مگر هڪڙي گهڙي. حضور جو ميلاد ملهائڻ هي سنت خدا آهي. ٻڌو محبوب عليه الصلوة والسلام جو ميلاد شريف ملهائڻ هي سنت خدا آهي، سنت ملائڪه آهي، سنت صحابه آهي، سنت ائمه آهي، سنت فقها آهي. حضور جي امت جي 14 صدي جي مجددين علماء ڪرام هر صدي ۾ محبوب جو ميلاد ملهائي ڪري دنيا کي اعلان ڪري ٻڌايو آ اسان ميلاد وارا آهيون فساد وارا اي منهنجي محبوب جا غلامو هر صدي ۾ محبوب جي غلامن محبوب جو ميلاد ملهايو آ هي تسلسل هلندو اچي ٿو هي اڄ جو ظاهر نه ٿيو آ اڄ ته انهن جي ماڻهن به پنهنجي ڪتابن ۾ لکيو آهي محبوب جو ميلاد حضور جي آمد جو تذڪرو ڪرڻ، ماڻهو گڏ ڪري حضور جو ذڪر خير بيان ڪرڻ اهو سهڻو عمل آهي، انهي سان ايمان ۾ زيادتي ملندي آهي، ايمان ۾ واڌارو ايندو آ، برڪت ۽ رحمت ملندي آهي. اي منهنجي محبوب جا غلامو! الله جو ڪرم آهي اها محبوب جي محبت واري دولت الله سنت جماعت کي نصيب ڪئي آهي. سبحان الله. او منهنجي محبوب جا غلامو! درر ثمين ۾ حضرت علامه شاهه ولي الله محدث دهلوي سين لکيو آ. شاهه عبدالرحيم محدث دهلوي جيڪي شاهه ولي الله محدث دهلوي جا مرشد آهن، هي اهي عالم آهن جيڪي ديوبندي به مڃين، اهل حديث به، عثماني به، جيڪي به خارجي فرقا آهن، سڀ انهن کي پنهنجو اڳواڻ مڃيندا آهن. شاهه عبدالرحيم هر سال وڏو محبوب جو ميلاد ملهائيندا هئا. هڪ سال غربت اچي وئي، وڌيڪ طاقت ناهي، سائين بازار مان ڇولا وٺي آيا، ڀڳڙا، ننڍڙي ٻارڙن کي ويهاري حضور جو ميلاد پڙهيائون، رات جو پنهنجي بستري تي سمهن ٿا، سوچين ٿا اي عبدالرحيم هر سال وڏو ميلاد ڪندو هيم، اڄ ننڍڙو ڪيو آ، الئي قبول پيم الئي ڪون، فرمائن ٿا اهو سوچي ستو آهيان، اک اکسڻ لڳي آ، قسمت جاڳي اٿي آ. آمنه جي لال جي درٻار آ، اڳون وڏو دسترخوان آ، دسترخوان تي قسمون قسم جا طعام پيا هن، انهي دسترخوان تي مون وارا ڀڳڙا به پيا هن، آمنه جا لال اهي ڀڳڙا کڻي ڪري کائن ٿا، فرمائن ٿا، اي عبدالرحيم اسان جو امتي، اسان جي ميلاد جي نالي تي اسان جي محبت ۾ جيڪا به شيء خرچ ڪندو وا اسان پنهنجي غلام جي قبول ڪندا. الله اوهان جو ميلاد به قبول فرمائي. رب محبوب جي صدقي منهنجا مرشد ڪريم قمبر وارا سائين فرميندا هن فقيرو وڌيڪ طاقت نه ٿو هڪڙو گلاس ئي پاڻي جو مٺو ڪري محبوب جي ميلاد جي نالي تي ننڍڙي ٻارڙن کي پيارڻ توهان جو ڪم آ قبول ڪرڻ ميلاد واري گهوٽ جو ڪم آهي. ابا اهو پيغام آ دربار عاليه ڀٽ چنڊي شريف جو، سوئي شريف جو، هتان جي سادات جو، اولياء ڪاملين جو، قمبر واري سائين جو، بس ڪهڙو پيغام جيڪو اعليٰ حضرت عظيم البرڪت امام احمد رضا سائين پنهنجي عشق مستي ۾ اچي ڪري حضور جي امت کي پيغام ڏنو آ ڪي ان جانا ان مانا نه رکا غير سي ڪام ان جانا ان مانا نه رکا غير سي ڪام ان جانا ان مانا نه رکا غير سي ڪام لله الحمد مين دنيا سي مسلمان گيا آج لي ان ڪي پناھ آج مدد مانگني سي آج لي ان ڪي پناھ آج مدد مانگني سي پھر نه ماني گي قيامت ۾ اگر مان گيا اور تم پر ميري آقا ڪي عنايت نه سگي نجديو ڪلمه پڙها ني ڪا ڀي احسان گيا نجديو ڪلمه پڙها ني ڪا ڀي احسان گيا نعمتين بانٽتا جس سمت وو ذيشان گيا ساتھ ھي منشي رحمت ڪا قلمدان گيا نعمتين بانٽتا. الله ڪريم اوهان جو محبت سان ٻڌڻ ناچيز جو ٻڌائڻ قبول فرمائي رب اوهان جو خير ڪري اوهان جي ٻچن جو خير ڪري الله ڪري اوهان جا جهڳڙا اوهان جا ويڙها هميشه هميشه.